عمران خان ءِ سروکی ءَ سینٹرل ایگزیکٹو کمیٹی ءِ دیوان، مزن وزیر عمران خان ءَ بلدیاتی گچینکاری ءَ عوامی رابطہ ءِ تیز کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ بلدیاتی گچینکاری ءَ جوانیں وڑے ءَ بہر زوریت۔ تحریک انصاف انگت ءَ ملک ءِ نامداریں گلے، مہلوک ءِ گورا پی ٹی I ءَ ابید دگہ آپشن نیست۔ مزن وزیر عمران خان ءَ سئے شنبے ءِ روچ ءَ نوشکی ءِ تر ءُ تاب ءَ روت۔ مزن وزیر عمران خان بلوچستان ءَ ناشرکارانی ہلاف ءَ سوبمندیں آپریشن ءَ فوجی ورناہانی دلبڈی ءِ ہاترا بلوچستان ءَ روگ ءَ اِنت۔ مزن وزیر عمران خان ءَ نوشکی آپریشن ءِ بابت ءَ بریفنگ دئیگ بیت۔ مزن وزیر کوئٹہ ءَ بلوچستان ءِ سروزیر ءُ گورنر ءَ گوں گند ءُ نند کنت۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ یوسف گوٹھ ءَ بس ٹرمینل ءِ سرا پولیس ءِ چھاپہ، کروڑاں کلدار ءِ منشیات، پان پراگ ءُ نان کسٹم سامان دزگرگ بوتگ۔ ایس ایس پی کیماڑی فدا حسین ءِ ردا پولیس ءَ یوسف گوٹھ ٹرمینل انگر کتگ ءُ منشیات فروشانی ہلاف ءَ آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ محمد اکرم نامیں ملزمے ہم دزگیر کنگ بوتگ۔ ملزم ءِ گورا کروڑاں کلدار ءِ منشیات دست کپتگ۔ سی پیک ءِ ہاسیں سلاہکار خالد منصور ءَ گوشتگ کہ سرمایہ کارانی جیڑہانی گیش ءُ گیوار ءِ واستہ گامگیج زورگ بوہگ ءَ اِنت۔ سی پیک منصوبہانی سست روی ءِ تاثر رد اِنت۔ مزن وزیر ءِ چین ءِ صدر ءَ گوں ون آن ون گند ءُ نند ہم بوتگ۔ چین ءِ سرمایہ کار ہاسیں اقتصادی زون ءَ سرمایہ کاری کنگ لوٹاں۔ چین سی پیک ءِ سرا پاکستان ءِ گامگیج ءَ چہ دلجم بوتگ اَنت۔ سپریم کورٹ ءَ چہ اسکول ءَ کشتگیں نودربر ءِ دوبر داخلہ ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ، آمید گس ءَ نودربر ریحان احمد ءِ دوبر داخل کنگ ءِ درخواست رد کتگ۔ جسٹس قاضی امین ءَ گوشتگ کہ استادانی بستار جوانیں جج ءِ وڑ ءَ اِنت، بلے مئے چاگرد ءَ استادانی ارزشت ءُ بستار آ وڑ ءَ نہ اِنت۔ ریاست وتی ذمہ واریاں پیلو کنگ ءَ بے سوب کنگ بوتگ۔ سرکار ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آرگ ءَ نواز شریف ہم راضی۔ نواز شریف ءَ آئینی ءُ قانونی آپشن ءِ کارمرز کنگ ءِ حق اِنت کہ نون لیگ ءِ سینٹرل ایگزیکٹو کمیٹی ءِ منظوری ءَ پد پیپلز پارٹی اے بابت ءَ سہی ءُ سرپد کنگ بنت۔ سپریم کورٹ ءَ لاہور ہائی کورٹ ءِ فیصلہ برجاہ داشتگ ءُ قومی ءُ صوبائی اسمبلیانی اقلیتی سیٹانی گیش کنگ ءِ درخواست رد کتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ اقلیتی سیٹانی گیش کنگ ءِ واستہ آئین ءَ ترمیم درکار اِنت۔ ما پارلیمنٹ ءَ آئین ءَ ترمیم کنگ ءِ فرمان دات نہ کنیں۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ پولیس اسٹیشن کیچی بیگ ءِ سیمسر ءَ تراک، تراک ءِ آسر ءَ دو سیکورٹی کارندہ ٹپی۔ قانون برجاہ داروکیں ادارہانی کارندہ گشت ءِ نیام ءَ نشانگ جوڑ کنگ بوتگ اَنت۔ تراکناکیں مواد موٹر سائیکل ءَ نصب کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ ہزار گنجی بخاری ٹاؤن ءِ نزیک ءَ لوگ ءِ گیس لیکیج ءِ سبب ءَ تراک، تراک ءَ یک چکے بیران ءُ سئے مردم ٹپی۔ لاش ءُ ٹپی ایمبولینس ءِ سرا بی ایم سی اسپتال ءِ برن وارڈ ءَ سر کنگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءَ کرپشن ءِ سبب ءَ نیزگاریں طبقہ بدحال اِنت، ما جہد کنگ ءَ ایں کہ سرکار لوگ ءَ بروت۔ سرکار وتی کارپدانی سبب ءَ اے حال ءَ سر اِنت، ملک ءِ گران نیادی آزمان ءَ شتگ۔ کرپشن ءِ درستیں ریکارڈ پروشتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ 2023 ءَ پیسر بازیں نون لیگی بادشاہی نظام ءِ ہلاف ءَ توار چست کن اَنت ءُ چہ نون لیگ ءَ جتا باں۔ پیپلز پارٹی ہمے رنگ ءَ جاورانی دوچار بی ءُ شریف کہول ءِ یک نیمگی فیصلہانی سبب ءَ چوہدری نثار ءِ وڑیں سیاستداناں وتی راہ جتا کتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءَ اپوزیشن متحد اِنت، پیپلز پارٹی ءَ گوں گپ ءُ تران بوہگ ءَ اِنت۔ گران بھائی ءِ سبب ءَ پی ٹی I ءِ راہشونانی وتی حلقہاں روگ باز مشکل اِنت۔ گوستگیں 3 سال ءَ سی پیک ءِ ہچ منصوبہ سرجم نہ بوتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ گوں I am F ءَ کتگیں کولبند باز بیمناک اِنت۔ I am F ءَ گیش ٹیکس جنگ ءُ لین ءِ نہاد ءَ گیش کنگ ءِ لوٹ کتگ۔ سرکار نوں I am F ءِ مرضی ءِ سرا ملک ءِ معیشت ءَ چلائینگ ءَ اِنت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 7.5 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کورونا ءِ سبب ءَ 38 مردم بیران، کورونا وائرس ءِ سبب ءَ 3262 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29516 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,63,111 بوتگ۔